۽ سي منهنجا هاڻ پروگرام يادگيرين جا احساس ۽ هن آواز سفر ۾ ڪلوئي شهر کان اولهه طرف ڳوٺ نارڙي ۽ ڊانڍو جي پٽن جي سدا ملوڪ شاعر زاهد بلوچ پنهنجي بي وفا محبوب کي ساريندي لکيو آهي، ها بشير ڀاء! بهار جي مند، ڪوئل جي پڪار ۽ محبوب جي وڇوڙي جا وڍ ڪيڏا نه ڀيانڪ آهن. آئون اڄ وڇڙي ويل محبوب کي ساري سڪ ۽ اڪير مان هن کي سڏ ته ڪيان ٿو، پر ڪاش هو منهنجي سڏن ٻڌڻ کان گهڻو پري ٿي چڪو آهي. اڄ ان نارڙي جي پٽن تي يا ڊانڍو جي پٽن تي آئون ان محبوب سائين کي ساريان ٿو، جيڪو چانڊوڪي رات ۾ مون سان اچي ملندو هو ۽ مون کي چوندو هو ته زاهد تو بنا جيون منهنجو ڪهڙو ڀلا ڪهڙو ڀلا. وڏا واعدا وڏا وچن ٻانهن تي ننڊ ڪرڻ. اکين تي اکيون رکي ڪيترا سارا قسم، قول ۽ قرار ۽ پوء انهي سڄڻ مون سان بيوفايون ڪيون. ٻڌاء بشير ڀاء ته زندگي ڪيئن گذاريان. ها پرين تنهنجي بيوفائي مون کي ڏاڍو ستايو آهي. منهنجي نيڻن جا بند ٽٽي ويا آهن. اکين مان زارو قطار لڙڪن جون لارون لڙي ٿيون اچن. لڙڪن لارون تنهنجون سارون جيون در بدر آ ڍوليا. لڙڪن لارون تنهنجون سارون جيون در بدر آ ڍوليا تون آ جدا ٿيو زاهد کان ۽ هي قسمت جو چڪر آ ڍوليا. لڙڪن لارون تنهنجون سارون جيون در بدر آ ڍوليا. لڙڪ اگهڻ وارو ڪير به ناهي توجو آهي سنگت ٽوڙي. لڙڪ اگهڻ وارو ڪير به ناهي توجو آهي سنگت ٽوڙي. ساٿ ۾ آهي تنهنجو درد جيڪو هم سفر آ ڍوليا. لڙڪ نه لارون تنهنجون سارون جيون در بدر آ ڍوليا. تون آ جدا ٿيو زاهد کان ۽ هي قسمت جو چڪر آ ڍوليا. ها. ها پرين تون سچو هجين ها ته اڄ مون کي هي ڏينهن ڏسڻا ڪونه پون ها. اڄ آئون ڏکن جو ڏيهه ڪونه لتاڙيان ها. اڄ آئون اوجاڳيل اکڙين سان سرڪا سرڪا ٿي توکي سڏ ڪونه ڪيان ها. سچ پچ پيارا اڄ آئون ائين تڙپي رهيو آهيان جيئن پنهونء جي وڃڻ کان پوء سسئي سرڪا ڀريا هئا. ۽ سڏ ڪيا هئا. ڀٽائي سرڪار فرمايو آهي ته بنڀوران نڪري مون جي سڏ ڪيا، سي جي هوت سئا ته هوند نه ڇڏي ها هيڪلي. ها، تون ته منهنجي سڏن ٻڌڻ کان به پري ٿي وئين. توکي خبر آهي ته هينئر لڪون لڳيون آهن. نوان واهڙ وهي آيا آهن. لاڙ ۾ سارين جا ٻيجارا پوکجن پيا ۽ ها! هن محبوب مند جي هڪڙي سهڻي شناخت اها آهي ته مٺين ماکين جو رس به آهي ۽ هوڏانهن وري ڪوئل پڪاري ٿي ۽ باغن ۾ انب پڪا آهن. اهڙي محبوب مٺي موسم ۾ جتي راتيون ٿڌيون ٿي ٺرن ٿيون ۽ نارڙي جي پٽن تي آئون توکان جدا توکي سڏيندي سڄيون راتيون تڙپي سڏڪي لڙڪ هاريندي گذاريان ٿو. ٻڌاء پرين ته تنهنجو هي زاهد بلوچ ڀلا ڪيئن جيئي، جنهن کي تو پنهنجي نرم سيني تي سمهاري چيو هو ته زاهد تو بنا زندگي ڪونه گذاربي. اڄ اهو زاهد توکان وسري چڪو آهي ۽ تون ڪنهن ٻئي جو ۽ ٻئي جي هينئين جو هار بڻجي ويو آهين. شابس هجي توکي مٺا سائين. ائين ناهي وساربو جيئن تو وساريو آهي. پرين تڏهن ضرور سارجان جڏهن اتر جي ٿڌڙي هوا ۾ تنهنجو ذهن ڪنهن دوست جي تلاش ڪري. ها پرين تڏهن ضرور سارجان جڏهن اتر جي ٿڌڙي هوا ۾ تنهنجو ذهن ڪنهن دوست جي تلاش ڪري جڏهن آڌيء رات جو ڪچي ننڊ مان سجاڳ ٿئين، جڏهن تنهائين ۾ تنهنجا لڙڪ لڙي اچن. جڏهن بهار جي مند ۾ ڪوئل ڪوڪون ڪري، باغن ۾ بلبل چونگاري ۽ ها ماروي جي ملڪ تي پيرون پچن، تڏهن ضرور سارجان، ها پرين، تڏهن تون ضرور سارجان. مٺا، ائين ناهي ڇڏبو. ها مٺا، ائين ناهي ڇڏبو، تون يقين ڪر. مڃان ٿو جدايون ٿينديون آهن پر اهي جدايون جيڪي قسمت ۾ لکيل هجن انهن جداين کي ته ماڻهو پنهنجي اکين تي رکي به ويندو آهي پر اهي جدايون جيڪي پنهنجي هٿ سان ڪجن يا جن ۾ وڇوڙو شامل هجي يا جن ۾ بيوفائي شامل هجي مون کي ٻڌاء پرين. انهن جداين، انهن دردن ۽ انهن سورن سان ڀلا ڪيئن نڀائجي؟ آئون ڏاڍو ٿڪي پيو آهيان. سچ پچ ڏاڍو ٿڪي پيو آهيان. منهنجا حال ڏس. تو بنا آئون اجڙي چڪو آهيان. مون کي منهنجي زندگي وڏو کنڊرات لڳي ٿي. پنهنجو پاڻ کي صفا ائين محسوس ڪيان ٿو جيئن ڪنهن رڻ ۾ ڪنهن بر ۾ ڪو بيواهو انسان سخت اڃ ۾ هجي. ها مٺا، تنهنجي پيار جي اڃ آهي. تنهنجي وڇوڙي جو رڻ آهي ۽ آئون آهيان. تڙپان ٿو، لڇان ٿو، توکي ساريان ٿو. مون کي پڪ آهي ته تون منهنجي زندگي ۾ ڪونه ايندين. ڇو ته تون بي وفا ٿي وڇوڙا ڏئي هليو وئين ۽ تو وساري ڇڏيو پنهنجي زاهد کي، جيڪو هاڻ توکان پوء شاعر به ٿي ويو آهي، ليکڪ به ٿي ويو آهي. ها لکي به پيو. اهو ئي تنهنجو زاهد، جنهن کي شاعري جي ڪا به خبر ڪونه هئي، تحريرون ڇا آهن، نثر ڇا آهن، ڀوڳنائون ڇا آهن، تڙپڻ ڇا آهي، اوجاڳا ڇا آهن. اها هن زاهد کي خبر ڪونه هئي. اڄ انهي زاهد کي تو وڇوڙا ڏنا آهن ۽ ڊانڍو جي پٽن تي ڳوٺ نارڙي جي علائقي ۾ ڪلوئي شهر جي بازارن ۾ آئون بيگانن جيان ڀٽڪان ٿو. پر خير، جيڪو لکيو آ قسمت ۾ سو درد ڀوڳڻو آ. هڪ خواب ڏسڻو آ تنهن خواب ۾ رڳو توساڻ ملڻو آ. ها، ها سڄڻ، ها سڄڻ آئون تصورن جي تات ۾ توکي يادگيرين جا اڻ ڇهيا احساس ارپي توکي ساريان ٿو. مٺا محبوب موٽي اچ. ها تون موٽي اچ پنهنجي هن زاهد جي زندگي ۾ ٻيهر موٽي اچ. آئون اهي خواب ڏسي رهيو آهيان جن ۾ حقيقي معنيٰ هئي. ڪڏهن گڏ هوندا هئاسين، سج لڪن ۾ لڙندو هو. ڪلوئي شهر کان ڪنڊائتو ٿي سج سنڌوء جي ڪپن ۾ پنهنجو منهن لڪائيندو هو، سانجهه لڙندي هئي، مال وٿاڻ ڏي ورندو هو ۽ آئون تنهنجو پري پري کان درشن ڪندو هوس. ۽ مون کي اهي راتيون به ياد آهن، جڏهن آئون سرڪي تنهنجي ويجهو ايندو هوس ۽ تون به ڪنهن رات سناٽي ۾ مون سان ملڻ لئي نڪري ايندو هئين ۽ پوء پنهنجي وچ ۾ ڪيڏا ڊگها پيار، ڪيڏا وچن، ڪيڏا واعدا ٿيندا هئا ۽ ائين ئي تنهنجي چوڙين جي ڇن ڇناهٽ مان نڪرندڙ سرن جي سرگوشين ۾ منهنجي روح کي ڪيڏو سڪون ملندو هو ۽ پوء رات ڍلي ويندي هئي ۽ آئون توکان موڪلائي واپس هليو ويندو هوس. اڄ سوچان پيو ته پرين تون دور ڇو آهين؟ مون کي ياد ٿو اچي هي نظم ته پرين تون دور ڇو آهين، ايڏو مغرور ڇو آهين؟ سوا تو يار سانولڙا، حياتي ٻور هيرڻ جو. سوا تو يار سانولڙا، حياتي ٻور هيرڻ جو، ڊسمبر روز ٿو ڇاڻي، اها ئي ڳالهه ٿو تاڻي، ڏٺي هئم توسان ڪينجهر تي، سنيهه سانوري وينگس، اها ئي بانوري وينگس، ٻڌاء اڄ ڪٿي آهي، رٺي آ ڳالهه ڪهڙيء تان، نٿي ڇو توسان ڳالهائي، ڀلا تون چئو پرين پيارا، انهن کي ڇا ٻڌايان مان، اجائي ڳالهه تان سهڻي، رٺي آ سال ٿيا آهن، تڏهن ئي حال ٿيا آهن، ڦٽي وئي ننڊ نيڻن مان، رڙان ٿو رات پوئينء جو، ملن ٿا ڳوٺ مان مهڻا، پڇن ٿيون روز پاڙي تون، ايڏو وهلور ڇو آهين، پرين تون دور ڇو آهين. پرين تون دور ڇو آهين، بدلجي سال پيو جلدي، سگهو ئي جنوري ايندي، وري موسم چري ايندي، اسان جي لاڙ ۾ لالڻ، دريا جي ڇاڙ ۾ لالڻ. ٿيندا ڪي ڪاڄ ڪوملتا، ڪنواريون گيت ڳائينديون، گلابي ويس پائينديون، جيڏين جي جوڙ اهڙي ۾، ٻڌاء ڪيئن ڪندس آئون، وڃائي سڀ هٿان واهون. ڪئي آ منٿ مون مٺڙا، ٻڌ هي ڳالهڙيون منهنجون. بنا ڪنهن دير جي دلبر هلي آ پاڻ ۾ پرچون، ايڏو اکبور ڇو آهين؟ پرين تون دور ڇو آهين؟ پرين تون دور ڇو آهين؟ ها مٺا ها مٺا تنهنجو هي شاعر زاهد بلوچ اڄ توکي ساري ٿو ساڳين ئي جاين تي تون هاڻي الائي ايندين به الائي نه مٿان مينهن وسندا موجون ٿينديون گاهه ڦٽندا گل گلزاريون ٿينديون ۽ پوء تنهنجون يادون ڏاڍو ستائينديون سانجهه ويلا جڏهن کنوڻيون آڪاش جي اوٽن ۾ کينچل ڪنديون ته تنهنجا ٻانهن جا وراڪا تنهنجي ڪونج ڳچيء جهڙا احساس ڏئي مون کي يادگيريون پلٽائي ڏينديون. آئون سرڪندس، وسندس ۽ روئندس انهن بادلن سان گڏ جيڪي هن ڌرتيء جي تن بدن کي هونئن ئي ڀڄائڻ لئه پنهنجو جتن ۽ وچن ڪري ايندا. پر وري به توکي هڪڙي التجا آهي، اها اها ته موٽي آ، تون موٽي آ، پنهنجي زاهد ڏانهن موٽي آ. تو بن زندگي اڌوري آ منهنجي ۽ مون کي يقين آ ته تون به اڻ پورو هوندين، ها اڻ پورو هوندين. پر وري به ويسارن جي رڻ ۾ وساري ويندڙ منهنجا محبوب جي تون نٿو موٽي اچين ته منهنجي ته وري به تو لاء اها ئي دعا آهي ته شال تون سدائين سک ۽ سرهاڻ جي هوائن ۾ ۽ سدائين گلابن جيان مرڪندو ۽ مهڪندو رهين، تنهنجي زندگيء جا ڏک به منهنجي حصي ۾ اچن ۽ آئون ويندس نڀائي. تنهنجي دردن سان آئون اهو ئي ساڳيو تنهنجو وساريل يار شاعر زاهد بلوچ ڪلوئي شهر کان اولهه طرف ڳوٺ نارڙي ۽ ڊانڍو جي پٽن تي تو وساري ڇڏيو مون کان وسري نٿو ياد آهين مٺا دل مان نڪري نٿو.